كرتها إلى هذا حبس يا دحين مقارنة مقدشة ونوات عسينة يا آد بان أضح ما هي يعني نبكى يا هراجة أي خوارج سوق الجزيزي سيدو كله هل كان واحد نوات عسينة يا ما حبستا أندم بليش عهين إيران يعني نبان كا خوارج أسكرت يا ما حبستا والله يسأنا هين يجنا ونوات عسينة يا إلهي يعني أندم بيجودي هوري الكودي دم بها دافو إلهي قبرها هو سيو إلهي قبرها هو نوري إلهي قبرك هو نوري أنت كده وأنت حبسك ما أنت دجالك أما شقاقة كده علينا إلهي يعني هو بوق ضيعه عافمات سريعة ودقدقة إلهي هسيو ما كان أنت عقص ولا عطو تعسدة يتيرانية على قد ريو المحاي ما حبستها إلى رضا حبسك الحين مجرد بقدشه ما أنت رجالي وحارب علينا كهله نبان كشنتة ما حبستها حبسك وكجري وأدرك تاني يعني نبان كسيو عيلونهم بور بور لو واد راكتا نيمان كاسي نيمان حبس كو جيره ما هاو وا نيمان واخ كاستا لو اوغولادين لو كان waxa la wuleeyahay ehel kooda iyo saaxiibood iyo khawarij ay wada ahaayeen ayaa cunada iyo raashinka waxa laali waxay doonaan u keenay jiray bal aad ayaa darada fiiriye qofka hadii la xukumo shuruucda adduunka ama sharciiga qofka hadii xabs lagu xukumo oo uu saliga booliis ka gudbo iyo 24 kii saac ee maxkamad lagu geyn lahaa haddu intu ka gudbo xabsiga dhexe la geeyo qofkaasi waa xukumana qof xabsiga dhexe la geeyay waa qof la xukumay oo xukumana way ama dil ha lagu xukumo ama xabsi dheer ha lagu xukumo ama yaacni muddo gaaban ha lagu xukume qof la xukumay ayaa la geeyaa xabsiga dhexe ee magaalada Muqdisho marna qofka hadii la xukumo qofkaasi waa qof dhaqan celin iyo yaacni muddadiisa xabsiga ku qaadanaya qof loo ogol yahay in la soo booqdo sida qofka 24 saac yaani saldhiga bilayska caadi ah ku xiran ma aha marka booqashaan xagee ka timid waa maxuuntada la isku geeyay haddana maxabistu way kala tahay nibaankan khawaarijta maxab ismaan waa dhuwaa dhuwaa maxab ismaan baalka dhuwaaga la dhaw waxa la yiraahdaa maxab ismo nibaankaasi waxa la sheegayaa askari la yiraahdo magaciisa Cabdullaahi in yaali uu qoriga ula galay askartuna aad u khadayeen أسكرت قال وحب الشيء يابا ما حبستا إني إصلاح قلير وإسفهمين أو وضع شاكستان أو وضع قصران وروحة حقيا لواك وروحة حقيا لواك وضع قصة حقيا لا نين حبس داي كل حكما أما الدين كل حكما أما حبس دار كل حكما ونرشا كاقوستي أو محكمة دي صلاح كنتي أسكري قري أولاق ليا إساق عيا خلدان إساق عيا تبابر أباهم إساق عيا دقن علم أباهم daqan cilin isaga ayaa u baahan waliba wararku waxay sheegayaan nimankaasi in yaani hilib ceyriin inta loo geeyo in ay yaani nimankan khawaarijta askarta laysay ee hubka ka qaadatay waxa la sheegayaa intii yaani hilib iyo adoon hilib ceyriin intii loo geeyo ama neef loo geliyo qashaan in midiyaha loo geeyay baa la sheegayaa oo meesha neefka ay ku qad yaani ku jarjaranay ku karsanay war dawladdu Soomaa waa towdo afar ila wa tan saac waxaad maqlaysaa madaxtooyada oo la galay wasaarada la galay hebel baa la galay Soomaalida yaani dawladda Soomaaliyeed ayaa si riyaas ahayn tusaale idii sheegaya tusaale ayaa idii sheegaya Turkiga safaaradda uu ku leeyahay magaalada Muqdisho yaani meel guri noocaas ku yaal adduunka ma jiro 200 oo milyan oo dollar baa lagu dhisay waad aragtay sanad yaani sanad kasta sanad guurada Turkiga qaranka waa la qabtaa waa meesha saad aragteen oo quruxsan weligii waxba ka dhacay ma maqsheen maxay wax uga dhicin Soomaali inay yaani ilaala ka noqoto ayaa laga dhaariyay Turki waa ilaashata saldhiga Turki Soomaa ee magaalada Muqdisho ku yaala ee saad aragteen oo qurux badan ee muunada aragtayna ee xoogeena dalka lagu tababaro weligii waxba ka dhacay ma maqsheen Digfer Hospital ama isbitaalka dib looga bixiyay Erdogan Hospital ee Turkiga uu dib u dhisay waxba ka dhacay waligaa ma maqasheen xalane waxba ka dhacay waligaa ma maqasheen maxay wax uga dhicilaayeen askarta ilaalinaysa Siriyaas askarta ilaalinaysa waa askar Turkiga oo yaani Turkiga Soomaali kama dhageysanayo wasiir baan wasiirka xataa aftada farta laga galiya marka uu galay safaarada Turkiga oo Turkiga Soomaa madaxweynaha xataa waa la baaray xasan yani Siriyaas ma nihinde yani turkiga maxaa soo qaatay meelaha turkiga uu leeyahay sida hoteelka dhakaale oo kale iyo safaaradooda yaani
قرية نوع عاس نيويورك إسطنبول بيكون يلا نيودوبي واحد ساعة أنا ولين حتين قال لي ما قشين ما جرتوا مركز قشوات والوين نر نرندر يعني أنا حمر بنتي نصوره أنا كيدي كواليتي قرية يصير ويسيني يعني دك إلى علينا يا دك إسكوه الله يكره أنت هسا إساس ويسين ولين واحد واحد وقاري ماركتين أسكرت إلى علينا إس أيام داخل أسكرت إلى علينا إس أسكر فوج فوجنا أسكرت إلى علينا إس أيام أسكر ال ل ل لروشي كريم درجة بين أنا يعني هو هاي أمني جم ملح قاضيه اسمه هذا نفسنا مركا أنت تصارع سوقات يعني هذه أي كجوانا شيء جرتوا وح كره لأنه مجري كم ما يجرو يعني أسكرت الصوماليات ونوع نوع هذا بنت الله هم حريستو إلهنا قبره هو واسع أسكرجة عبد الله كمدي غيري قري يسيب ورجع صاحب تني ما بين يا والله شكيس يا محبستو ولا لقص ليو بلعب محبسته ولا لقص ليو بلعب قري مركو ورجع لين دوا لجحو شن تاني يا خوارجته إدم بيلياشة إنار جلياشة وحي كتشتين يعني إن أسكرجة قري يك قاتن أسكرتي ويلا صاحبين قاركود وحاول لغاية مع أسكرتا إن أسكرتا الحسن شف وقاجد كدلي إتلاط دمر يتبعشو أي ليه حسن المشاركود وحاول لغاية مع لمكا خواريجة ضدك سوب وقري يا خواريجة سوب وقريس إلي العقب كيني أو أسكرتا العكسيني أو أسكرتا العكتا كوكس بدين بلغاية مع إلي أسكرتي وابعانا وحمايسو بالله بمشاركاتا بالله أي مشاركاتا مركا كسب شدة أي كسب شدة كسب شدة بير تاعي وامد كلفتي اللهم نحرس سمر من عبد الله القرقي صورقة وانت اسمه قبتن القرقي كقتن واحد أركتن بامان تكذا واحد أركتن أي حبسي دحى مجالد مغش كذا وحبسي دحى هو وبريسون وغوانتانا مبيوكل سيكون عيسى مرك أسكري إن خل يعني محبوس حضرا يعني خوارج ونمك كركر حيية إن وجار من القرقي سلاج الله عكروا إنه سيد السيف ونعكتا مس أنا جا من وين حبس كده حوارس كم قلاي وحافظ عالي والسلاح تبين ورموش يعني هذا ساعته دربيه ساعة على كمان أرجناي جذها وحنو ملاين إلى السلاح تبين هاي جذها إلى السلاح تبين هاي أيام هم ملاين أيام ورميلها ده كان عل علس كيدد كبلود أنا لبوها يوم الرهاب كا الابوها يدد عن دد صوليني الابوها يقف عن قف دلين الابوها يوم قف الرهبين قاد يحشي شد لججره الابوها يوم اياب الله اسكا الى الياب محيطه اسكرتا يعني نمان حبسي داي لغو حكومي اما دل كو حكوما او يعني اسلام بورم بريبا لقدليا ممانتا لقدليا سيادو بحسطا محبسي الهوس وقضا مكربت كدو ليسا ننكو في كيريا أسكري أولاد جري قري يسجع أباه إن لحره أو نقل علش وصمي أو يعني لصيو سبينار ليه بلا أو عصير حبسي الله إيراني أسكرتا حبسي ده إيراني نيسا أسلوب يجع أباه إن لافر ليه بلا أو ترينينا أو عصير يعني محبس الله تعمره سير حبسي الله إيراني ورسي كنا عيسى خوارج دي الحكومة أما حسيداي كو حكومة أنا رشك قوستي أو يعني رهالين يقف وصل فض أو رهالين يبنبو يسكو قرح يسكو يعني نورش يسكو قاف يبا وهي وحين ربان بطير كإنت هلقين إنا يقول كاكو نحن بنتان وحين يسكو ديلان بيلايين ورهال أهل دقيست حبسي يلي أدونك دالك أقولو إيه صومالي إيه درس كنراع إيه أولا الله نهاي إيه كينيا وليغا إستيشن كيسما لوووح حريك إستيشن ما لوووح حريك عديقو كمان نلعان كلية لغو سوقت أما هبين حل دنبا سعوده وحيدا ساعة مبايا ساعة حل دنبا سعوده ويسوح حريك ماركي لوووح حريك حبسيقا وحالة سمايا متقانا قوفكا كو هرطا قوفكا سونكا واللغي سيبايا سونكا وحالة ديجا ماشي أسكري وبيكو وجوالا ديجايا أوكيالها دار قاتي واللغي سيبايا هديا أوكيالها دار قبتي واللغي قاليا كومي علي هداد وتوالغات هبية وحي سميان او كاري قف كستو او لصوح حلو يعني لواك قف لواك وضو قاموت كبنا ويكر هبان او بيغي ديغان او ماشا السون يا علي اي ديغان بي ديغان يو كيالي هان قبتي كبنا قدها لقليسا يعني
او كيالها وخ لا بقيا ان اديه اسكو ديشو هلكا اسكو غليسو ماشي نفتو كدوود ان اسكو غليستا انت اسعيل كامل اما انت محبس ماشي كولا ديرتو محبستا قال اذا درن باجري ان او كيالها يعني اسديديس غليسا لا يابايا وخي كولين وا هوب وا هوب اي كولين علي وخي كولين سدو كلا وا هوب علي يعني قفكه قف قفاد كو فدا علي ودولينيا سونكا وخ لا بقيا ان اديه اسكو بختيسا ود يعني انت قورت اسكو غليسا اسكو ديشا لا بقيا هذا الضد كان يدين شيء ضد يعني الحكومة ما هو ضد حبس اللي هو حكومة أو بريسونتا أما حبس الحق اللي جاي وقف هبي جورا لبوس وقفتك قف قف إسفيرة قف يعني إن لقى يعمل إنه يسجع إن تيست ريسة أما كمان ريسة يديك يسوي صوها المامي أو ساعة الله هنا يو أي أسون كي لقى فريا علي لقى قاليا أو كياري لقى قاليا أو يعني لقى بقيا إنه يسجع يسكو وحي اليوم اما ما حبيستا كلام ماشي كجرتك وكو وحيالي انت انو وحان اسئلي يعني انت رومي علي وافهمي هذا كهر ويل ورالك اغير بقى الوحري ان محوها ان استيشن هذا كينيا ميت كمدا الوحر مركي لقيي ان محوها اي قول لي اي وذي جوغين باقن توقيت عمتدي انا وديبا هي مركة عمتدي وديبا رومي نوي صورة عس اسلام هرت كو رومي وحال الهب ونقر اينا الاناسي ولا يديد labo cuntadii waxa la yiri dadami ina dadamiya ku khasbanaade oo intaan yani cuntadii ari aan hal gacan aan cunaa lagu ku khasbanaado dadaal kaafir yani ninkaasi nin xukuman ma nin xukuman ma ahay wuxuu ahaa yani urug buu dharbaaxay oo macallin uu ahaa ayuu ahaa isla habeenkiina wala sud isla subaxina wala sudan marka askarta waxa weydiyay kabahan qofka midna la leeyahay ee qolka dad dadka ku xiray la gal midna laga siibaya maxay tahay oo biga la dhigay rumayga iyo ukiyaalaha iyo suunka waa difaaciir kabahan maxay tahay waxay dhahayn qofkan markii qof la soo daayo ee maxbuus kale oo kaba quruxsan watay ama kaba cusub watay ayaa laga yaabaa maxbuus hadda la sii daayay inuu kabihiisa sii salfado oo sii qaato ilaa uu kaba uma fiirsanaya marka waxay dhahayn qof kasta kii kaba duuga qabay iyo kii tuug ahaa iyo kii ikhyaar ahaaba halkaba uu leeyahay uu gudaha kula xidhnaanaya markii hadhow la sii daayana kabtiisi buu qaadanaya kabuhu marka waa saasay dheen adduunyada saasaa ka jirta waryaal tusaale u soo qaata markaasaa rag la xukumay oo qarxaya oo yacni ummadda baabi'iyey ayay askar la sheekaysanaysaa beer la cunaysaa quraac iyo cunto iyo lacag dibadda looga keenay loo gelinayaa waxay doonaan samaynayaan marka askarta iyagaa u baahan in yacni ay muxuu ahay tababar la siiyo teeda kale taliyaasha asluubta iyo saraakiisha asluubta u weyn ayaa mas-uuliyaddan qaadaya say ku dhacday niman khawaarija oo ummadda baabi'iyey in cunno loo geeyo oy gudaha ku baashaalaan oo yacni hilib ceyrintii loo gooyay mindiyihii ay ku qalan lahaayeen oy ku jarjaran lahaayeen in loo geeyo say ku dhacaysa khasaaradii maanta xabsiga dhexe ka dhacday waxaa mas-uuliyaddiisa qaadaya taliyaha ciidamada asluubta waxaa mas-uuliyaddiisa qaadaya saraakiisha qaadaysa wuxuu sheegay afhayeen u hadlay askarta asluubta dhimashada saddex muxuu ahaayey ciidana inay dhinteen muxuu ahaayey saddex kale oo ay dhinteen muxuu ahaa shacaba waa beenti dhimashada shan askari baa dhimatay shan wuxuu ahaay nimankii khawaarijtaana waa la dilo way dhinteen sidoo kale waxaa dhaawacantay 18 yacni maxbuusa meesha ku xinaa baa dhaawacan maxbuusta waxay ahayd in la ilaaliyo yacni badqabkooda iyo jirkooda in la ilaaliyo caafimaadkooda saaxabad loogu daray dhashiike iyo sabad iyo baridulel ba wada looga qaado ilaa nimankii gudaha ku jiraanoo muxuu ahay xabsigu qololkii saas u fasafayn qolkan hadday ku xidhayin oo ay xabadda ka soo ridayaan qolka see loo geli wejigiisa iskuma beegi kareen xabaddii marka si aan yacni kala sooc lahayn indiscriminative yacni si aan kala sooc lahayn ayaa xabsigii dhexe oo dhan ayaa loogu afuufay marka yacni maxabiistan dhimatay iyo 18-kan dhaawaca xabadda aan kala sooc lahayn ee askarta meesha yacni ay ku harqisay ayay ku dhinteen bal mas-uuliyadda hadaa fiiri waa ayaan daro war askarta tababar ha la siiyo dowladda ayaa khawaarij ah dowladda ayaa la shaqayso ajnabiga kale xamar yaalaba meelaha ay degan yihiin waan ka soo sheekeeyey qaraxna lama geli karo waxbaa ka dhacayna ma maqlaysa waana wada muraayado
حقا إلى رياضة عدد العين الله حقا مقاطع درجة بيننا وحوي حضور أمريكا أسكر نوع عاس إله لوي مرك أو نظيفة سيلو قوي الكلام أسكر تحقوق ضوضي قلنا ضوضي إن جوبت الوصي أسكري باهل أو خواريتا حفصة اللي حكو جرتا إن لعقت الوصو دريو أما أي مشارعاني قاجي وقيسي إن يعني إساقا إلا الموال هستيو حلوي إي بي سي بلايس كسالة وصو دريا مركز انتو لعقت الوصو قارنا كاش إساقا خواريتي وصينا يدي شيء قارنا إساقا قادنا يوقاد إسياري عدي سوبيل وبالي غنيا مركز أسكري إنو أباهو لعق خواريتا كرلو وصو دريو إن سيمكاري كسالة وصو درو يا أباهي حسن ديقة أباهي ثلاث دمارية تم عشاء أباهي سي أسكري مركة أسكري باه نمباه القب ماه ويكس بدين لعقت موال كيس الوصو درو أيو هاف نسيه قالين جري هاف نخوان تسين جري وباهنا مشار الآن باكو كلفتي مركة أسكرتو سيدا عالو نقوم كران سيدا أسكرتا تركي سوم يسفارة تركي وجوكتا كوا حراما إلى عليا حرومها والله ما قرحيه وحيقول نقوم كران إن مشار كيسي وقنيزي جوكتا لغريب وأسكري بيلون كبئين بيل أنكبو إن شن السيارة كبت أمواين شن الأوكيلا قال كبت أمواين أيه أسكرت ضاعك نقوم خطا لكن أسكري باهم نم باهم جوب ما مركة تاسع كنتي إلا تعالى الله تبارك وحنا طبعا كل فتنة عند جيل بود عرب يعني وحنا طبعا إن نعم وح أبوا مسوقة يلا عقت إذا ما ذي الله عنا يو دولة حمادة bad governance